زغبره سلامتنا تقبلوا أب استفلالي كورنعات عالم اتركبوا خبرات تعزرتي واناوي دعوة حيزنا قريبنا لنا مكتالكم من دعدمنا فلما قن سابسكرايب لايك شير بمقبار كتبراتات عنا داقيمة بتحتنا عد كبانيا عدنا اسمراب كتاشن 26 فريات كجمر مخان تقليسو غاناوي ماناجر بروجكت كبانيا عدنا اسمراب فرانسيس درباتا علاماتنا عدنا تكال أب كفال كتاشن 26 فريات نمجمار مخانو كم زقالت أزتازارب مارتين زمارمان إز عدنا مستجمرة كاب حدش اسكاب حدش حنكلتا مئتن زاكل ابتخابابيتات عدتات زركبو تغماتو زيغاتات لعول كفلي زلو ناي سراح خفت مخانو منغستي إيرترا نزخوانا عدنا خمباني مجمرة إيرتراوان زيغاتات نسراح نهو أصر كسما مع خمزلو ناي مقوارك قدامنت كمزلو قليسو إزي بروجكت كباني عدنا اسمرا كاب كولج ماي نفحيز تمرقو لعلو الدرجات مرتزلو بقعات سرحتنيتات كمزلو زتغاسا اتي ماناجر إزام كاب كولج انستيتيت ماي نفحي تمرقم زموصو زيغاتات بسنا مدري مالت جيولوجي عدنا مهندسنا مسرح مالت مهندسنا بروسس انجينيرينج كيميكالاوي مهندسنا مخانا مابريو إيرتراوي عقم ساب أمويا عدنا نمسفح مرقات كاب كولج ماي نفحي كاب كلتشن 11 جميرم أبيشان زاران كم كإلاتات عدنا كوينم كسرحو مصنحهم يفلات كوبانا عدنا اسمرا أزيو أدمعي زخونا ناي نقديس إلاتات زفتر هاقراو مخصب كركابو زخيل أب كفوت بوتات زركم ناي دباربو عدنا نحاس كاب كلتشن 24 كعدن كم تسأنحا اتي كابتي كفوت عدنا نحاس دباربو زترخب مخصب نتي أمبادر هزتدكونا زلو تكال عدنا ممسرحي كوينو يقلقل مهلاو تفليتو بمسارة بربعتونا عدنا بوتات بروجكت عدنا اسمرا زتقبر دحساس حابرتا أستات 13 مليون جرام ورقي 310 مليون جرام برور 580 طن نحاسن 1.13 مليون طن زينغو كم زركبو بمقلاس توسخي داساس مسرح أو عد رأسي تخرجينو أبزلو معدنات نمعدان سنة مدراوي مصنعتي تجمير مهلاو درباتام قليسو مع خلاي تكال بروجكت عدنا اسمران 4 يوبوتاتات مالت امبادر هو دبار واقفون تحت مريت عدنا عد نفاسن أو امبادر هو كم مجمرا يسرح مهلاو زغلس مارتين زمارمان اتي تكال نطره ነገራት ንምምካኽ ድልዋት ገይሩ ምድለዋቱ ዝሓቆፈ ኮይኑ ይዳሎ ምህላው ገሊጹ እቲ ትካል ናይ 30 ሜጋዋት ናይ ሰዓት ሓይሊ ኤሌክትሪክ ቤት ጽሕፈት ቴክኒካዊ ክፍልታት ቤሻን ሕክምናን ከም ዘለዎ ብምግላጽ እቲ ትካል ርእሱ ዝኻኣለ ናይ በይኑ ናይ ኤሌክትሪክ ምንጭ ክህልዎ ይሰርሕ ምህላው ገሊጹ ሕምረት ማእኸል መናኸርያ ፕሮጀክት ዕደና ኣስመራ ዝኾነ ማእኸል ዕደና እምባደርሆ ካብ ኣስመራ ናይ 20 ደቓይቕ ፍልይ ጥራይ ከም ዘለዎ ዝገለጸ ማርቲን ዘማርማን 60 ሚእታዊት ናይቲ ብርኪ بمحاز إناماكو مالت هاقراوي عدنا إيرترا بمخان ناتو عدنا حيزاتو زلا چايناويت سويتش رود إنريج كوينا إيرتراويت عدنا إناماكو 400 تاويت نايتي بركي كمزونني فلات بروجكت عدنا سمرا كساب حجي أب سلسة بوتاتات دبار وعد نفاس قبون وارك إينا حاس بورور زينغون ناي عدنا ليچنسا خمزلو يفلات عدنا امبادرو أب شحن كلتا مئتن صفحات مريت تدكونا ناي شومنتا مئتن 50 مترو قفحات زلو خوينو أبز حج اوان نخفوت عدنا أمد لواتي ركاب تكال عدنا امبادرو نايتو خلو عدنا أسمرا نسددلو نمقوارو أبو كمز سرح يؤت ماناجر نايتو تكال زغلز إمباسي إيرترا أبرأس ختام أودابي أبتهاجر زركابو زيغاتات إيرترا أدلايت إنقاطات كتقابرو تامحصيرو أم انقصاصاتكم أدلايت إنقاطات كتقابرو نحبر كبل أم محبراوي مراخبتات زرقحو مزاخخرات أنقعو كلاتكم إيرتراويان نبرتي حبرات إمارات عرب بازي تفتيرو زلا خونتات كي تسنابركم بمنيستري وشتاو قديات كالوت منقستاويان تكالات حبرات إمارات عرب زوها بقداسي وإواناوي حبريتان ممرحتات تخططلو خبل قليسو بيتوسخي بمسرت وطي زلو ممرحي سئلتات يخون فيديوتات أم محبراوي مراخبتات كامل التاب كتابو نزاها خريب لتي حبرتنا إمباسي إيرترا سودان إثيوبيا بخبيدة تنقع سودان تمال مشات أبزو صعطة حيال ناي متنقطع مقلسي كامريت إثيوبيا أب كل عيار سودان نزاعتو سب ألبو نفرتي أبتهاجر أبزركبو زتفرادي علامات يتقع خمزة لو قديسة منيستري قدات وصاي سودان أبور حلقاتين مجمرتا ورح مقابتين كامريت إثيوبيا أب كل عيار سودان زعتو سب ألبو نفرتي يتقعني كتاتلان كمزة لو أبي مقلات إذن سب ألبو نفرتي أب سودان علامات يوقع خمزة لو أرقاقيتو أمو داتا منقستو سودان كمزة عينت تدقاقامي تحسد دوبات متقعتن دو نمبال نمكل خالن زتفرالي عقباتن استراتيجيتاتن ناي متقام حقاو مسلو زتحلو مخانة أسميرو لخبل سودان نيوز حبيرو
ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ንዝውሰድ ዘሎ መጥቃዕቲ ካብ ትጽቢታዊ ወጻኢ ብምዕራጉ ካብ ሓያላት ሃገራት ኤውሮጳ ወታደራዊ ደገፍ ሓቲታ። እንግሊዝን ፈረንሳይን ጀርመንን ነቲ ሕቶ ብምቕባል ምስ እስራኤልን ኣሜሪካን ብምዃን ኣብ ልዕሊ ኢራን ዝፍጸም መጥቃዕቲ ንምፍጻም ናይ ሓባር መጽናዕቲ ገብራ ከም ዘለዋ ኣፍሊጠን። ብወገን ኢራን ካብ ጋዜጠኛታት ዝቐረበላ ሕቶ ሓገዝ ሩስያን ቻይናን ክትሓቱ ዲኹም ዝብል ሕቶ ምስ ቀረበሎም ርግጽ እዩ ሩስያን ቻይናን ደገፍትና እየን እንተኾነ ግን ንላዕላውነትናን ክብርናን ባዕልና ንኽእል ኢና ዝብል መልሲ ሂቦም። እዚ ከምዚ ኢሉ እናሃሎ ኣብ ማእኸላይ ምብራቕ ዝካየድ ዘሎ ናይ ውግእ ናብ ሓድሽ ምዕራፍ ተሰጋጊሩ ኢራን እተን ዝተራቐቓት ተዋጋእቲ ነፈርቲ ኣሜሪካ F-15 F-22 ንምውቃዕ ሓደስቲ ሃይፐርሶኒክ ሚሳኤላት ትጥቀም ምህላዋ ዝገልጹ ጸብጻባት ይወጹ ኣለዉ። ኢራን ሓድሽ ዓይነት ቴክኖሎጂ ዘለዎ ሚሳኤላት ብምጥቃም ነቲ ናይ ኣሜሪካ መከላኸሊ ስርዓት ንምብዳህ ትጽዕር ከም ዘላ ተገሊጹ። እቲ ውግእ ብርቱዕ ብምዃኑ ሓይሊ ኣየር ኢራን ንተዋጋእቲ ነፈርቲ ኣሜሪካ ካብቲ ዞባ ንምስጓግ ይቃለሱ ምህላው ተሓቢሩ። እዚ ኩናት እዚ ብክልቲኡ ወገን ኢራንን ኣሜሪካን ዘይተሓለለ ጻዕሪ ዝግበር ዘሎ ኮይኑ ውጽኢት ግን ንመላእ ጂኦፖለቲካዊ ዓለም ክቕይሮ ከም ዝኽእል ይግመት። እቲ ኢራን ክትዕወት እያ ዝብል ስምዒት ኣብ ብዙሓት ደገፍታ ይጸባረቕ እኳ እንተሃለወ እቲ ኩናት ብዓይኒ ወታደራዊ ዓቕሚ ክረአ ከሎ ግን ንኽልቲኦም ወገናት ከቢድ ዋጋ ዘኽፍል እዩ። ብተወሳኺ ናይ ኢራን ባለስቲክ ሚሳኤላት ዓቕሚ ካብ ግዜ ናብ ግዜ እናዓበየ ብምምጽኡ ሕጂ ካብ ማእኸላይ ምብራቕ ሓሊፉ ንኻልኦት ኣህጉር ክበጽሕ ዝኽእል ደረጃ ከም ዝበጽሐ ተሓቢሩ። እዚ ምዕባለ እዚ ድማ ንመላእ ዓለም ዓብዪ ሓደጋ ዘእቱ ምዃኑ ተንተንቲ ይገልጹ ኣለዉ። ሰፊሕ ዝርግሐ ቴክኖሎጂ ሚሳኤላት ኢራን ካብ ዞባ ማእኸላይ ምብራቕ ወጻኢ ንዝርከባ ሃገራት ኢላማ ክገብር ከም ዝኽእል ይግመት። ስጋኣት ዓለም ለኻዊ ሰላም ናይ ኢራን ኣያቶላህ ስርዓት ዝኽተሎ ዘሎ ወታደራዊ ፖሊሲ ንሃገራት ኤውሮጳን ኤስያን እውን ከይተረፈ ስጋኣት ኮይኑ ምህላው ተገሊጹ። እዚ ናይ ሚሳኤላት ቴክኖሎጂ ዕብየት ዓበይቲ ሓይልታት ዓለም ከም ኣሜሪካን ኔቶን ኣብቲ ዞባ ተወሳኺ ወታደራት ምድላዋት ክገብሩ ይደፋፍኦም ከም ዘለውን ይግለጽ። ኢራን ነዚ ዓቕሚ እዚ ምውናና ኣብቲ ዞባ ጥራይ ዘይኮነ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ናይ ሚዛን ሓይሊ ክልውጦ ይኽእል እዩ። እዚ ድማ ዓለም ናብ ሓድሽ ናይ ኣጽዋር ውድድር ንኽትኣቱ ይገብራ ከም ዘሎ ይግለጽ። ዝኸበርኩም ተዓዘብትና ንሕጂ ዝበልናዮም ዜናታት ኣብዚ ዛዚምና ኣለና። ኣብ ዘለኹም ሰናይ ግዜ እንዳተመነና ኣብ ዝቕፅል ቪድዮታት ክበጽሓኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ንዕድም።